اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مان آهيان محمد سليمان آريجو اڄ ڇويهه جولاء 2025 جو ڏينهن آهي اڄ اسان جو موضوع آهي ڳوٺ خير محمد آريجا ۾ فونو رکندڙ ماڻهو سيد غلام نبي شاهه سيد محمد حنيف شاهه غلام مصطفيٰ آريجو، فقير محمد آريجو، سيد اميد علي شاهه. فونو رکڻ جي ڳالهه 1947 عيسويء کان پوء جي آهي، يعني پاڪستان جي آزاديء کان پوء جو دور آهي، جنهن ۾ مخصوص ماڻهن پاڻ وٽ فونو رکڻ شروع ڪيو. معزز سامعين هي چند قديم نالا آهن جن وٽ فونو هوندو هيو ۽ جيڪڏهن انهن کان علاوه ڪنهن جي ڄاڻ ۾ آهي ته ڪنهن ٻئي وٽ به هيو ته يقينن فيس بڪ تي ان جو نالو مونکي ڏسندا به ۽ ان کي نالو انڊيڪيٽ به ڪندا تاڪه مان ان کي وري نوٽ ڊائون ڪري وٺان توهان جي مهرباني جزاڪ.